ڳوٺ مامو لوئجو کان محمد اسلم لوئجي جو انتخاب آهي احساس ميرل جو نظم جنهن جو عنوان آهي سموري لاڙ جون ڳالهيون. پکين جي ديس تي بادل وڏي گجگوڙ سان آيا، وٺو آ وڏ ڦڙو هر جاء، سمونڊن سر وکيريا آهن، ڀنڀوريون باز ٿي آيون، حسن جو راز ٿي آيون. پرينء جو پيار جا پوپٽ وٺڻ لئه واس آيا آهن، اکن جي آس جاڳي ٿي، پراڻي باس جاڳي ٿي، وڇايل سائي چادر آ، هڳاء سارن جو هر پاسي، نئون ڄڻ نينهن نسريو آ. اندر ۾ عشق جاڳي ٿو، اکين ۾ خواب پلجن ٿا، خوشي جا لڙڪ مهڪن ٿا. هوائون ٿيون چون لاڏا، نمن جا ڏار جهومن ٿا. ڦٽا آهن گاهه قسمن جا، ڪلوري ڪر کنيا آهن، منڍيريء ور کنيا آهن. ڇٻر واهو للر لاڻا، ڪري پيو مال ڏس ماڻا، مليري ڳئون متاري ٿي، ڪنڊين ڀورين جا ٻڌائين وڏا ڪن رنگ ڳاڙهو ڏس پٽيريون موج ۾ آهن. پڪا ٿيا بيهه پاٻوڙا پڃاريون پر ٿيون آهن مڇيء جي مد موٽي آ مهاڻن ۾ خوشي آهي بتيلا بار آڻڻ لئه اٿي اڳتي وڌيا آهن پتي جي راند تي ويٺل هٿن سان هار کائي هو ڪري پيو ناز قسمت تي. پريان ڪاڪو پيو جهومي ڪري کنگهڪار مرڪي ٿو ڇڪي پيو پن جي ٻيڙي ڪچهري ۾ رڳو موضوع ٻنين کان به وڌي اڳتي دڙي تي دنگ ناهي ڪيو. بٺوري، ميرپور، چوهڙ، سجاول، موڙ جاتيء کان اڃا ابڙال کان اڳتي ٿيون پاڇاڙ جون ڳالهيون، سموري لاڙ جون ڳالهيون، ها سموري لاڙ جون ڳالهيون.